Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Bienvenue à la page 20 الصفحة 20. La leçon ديال اليوم إن شاء الله ديال l'orthographe. Les noms féminins en et. هذا هو le titre ديال la leçon d'aujourd'hui. Les noms féminins يعني الأسماء المؤنثة en et. غادي ندوزو ce que je sais. Transforme comme dans l'exemple. عندنا واحد l'exemple واحد المثال هنا حنا نعملو transformation بحالو. L'humoriste arrive sur scène. شنو رجعت؟ l'arrivée de l'humoriste. alors شنو كنلاحظو هنايا؟ كنلاحظو بلي لو فيرب كيولي اسم، يعني كنبداو لا فراز هنايا فيربال غادي تولي نومينال. عندنا جمله فعليه غتولي جمله اسميه. شبرنا لو فيرب، عملنا لو نون منو، ومن بعد عملنا الجمله فراز نومينال. عندنا لا نوي طومب، و لو فيرب سي طومب. شنو غادي تولي؟ طومب الاسم ديالو هي لا طومبي، لا طومبي دو لا نوي، la tombée de la nuit. Le chercheur pense. شنو غادي تولي pense؟ la pensée du chercheur. La pensée du chercheur. عندنا هنا les prix de fruits flambent، يعني تولي la flambée des prix des fruits. D'accord? J'observe et je découvre. نشوفوا عندنا des images ومن تحت منهم كاين le nom ديالو. Une fusée, une poupée, une clé, une épée, une poignée. Je manipule et je réfléchis les noms correspondant à chaque image. Quels sont entendus à la fin de ces mots؟ يعني شنو الصوت كتسمع في الاخر ديال الكلمات؟ fusée, poupée, clé, épée, poignée. Le son كنسمع بلي كاينه le son est. Le son est. Quel est le genre de ces noms؟ le genre واش féminin ولا masculin، يعني واش مذكرة ولا مؤنثة؟ كيف ما كتلاحظوا معايا هاد لي مو كاين هنا une. alors هاد لي مو هادو ce sont des mots féminins. Comment s'écrivent la syllabe finale de ces noms؟ كيفاش عملنا السيلاب فينال؟ هنا عندنا هنا غير واحد هنا هنا الوغ ايسي كري كاينه اللي كتكتب دوبل اكسون وكاينه اللي كتكتب اكسون à la fin. Quel est l'intrus؟ comment s'écrit le son et à la fin de ce nom de ce mot pardon؟ يعني شنو هي الكلمه الداخله هنايا؟ غادي نشوفوا مع بعضياتنا شنو هي الكلمه الداخله. عندنا هذه كتسالى ب اكسون double E accent هنايا E accent double E accent. Et dans le mot intrus شنو هو une clé. Comment s'écrit le son et à la fin de ce mot؟ il s'écrit كيتكتب E accent. كاملين اخرين فيهم double E الا clé وخا féminin فيه واحد E. Observe la phrase suivante. Par quelle syllabe se terminent les mots en gras? Les célébrités marocaines ont la liberté de rentrer dans leur pays quand elles le souhaitent. يعني المشاهير المغاربة اللي معروفين ont la liberté الحرية de rentrer dans leur pays، يعني يدخلوا للمغرب quand elles souhaitent، فوقاش ما تمنى وفوقاش ما بغا. alors les mots en gras عندنا célébrité باش كتسالى T E accent S، وعندنا لا ليبريتي باش كتسالى باش من سيلاب T E accent. Donc deux mots féminins se terminent par T. جوج كلمات كيتسالو par T. غنقولو rapidité، la rapidité سرعة، rapidité
la rapidité. هي كتسالى ب accent E. ممكن نقولوا la qualité. D'abord, je construis la règle. Complète la règle avec les éléments suivants. Les éléments suivants féminin, terminant et non. Les noms féminins terminés en E accent وحدة أو la double E accent. دابا غادي نشوفو فوقاش كتقادا بواحد او وفوقاش كتقادا بالدوبل او. عندنا la plupart des noms quoi. عندنا la plupart des noms féminins. Ce féminin pardon, la plupart des noms خصنا نكتبو هنا non. Pardon. La plupart des noms الأسماء. La plupart des noms féminins se terminent. Par T ou la tier. S'écrivent sans E. يعني ها القاعدة الأولى اللي حنايا خصنا نعقلو عليها ونركزو فيها مزيان. يعني لما نشوفو الكلمة كتسالى بالتي أو لا تي غادي نعملو غير واحد أو. يعني فوق ما تشوف تي أو لا تي إي غتعمل غير واحد أو موراها أكسون. S'écrivent sans E يعني كتكتبها بلا أو تانية. Exemple l'amitié هاهي مسالية بالتي إي منها غير واحد أو. La liberté la même chose كتسالى بالتي. La beauté هاهي بالتي. La volonté كتسالى بالتي. Exception يعني استثناءات. شنو هما استثناءات؟ الكلمات اللي كيتقاداو بالتي مي كيتكتبو بجوج ديال أو. Et s'écrivent avec une double E. شنو هما هاد الكلمات؟ La dictée, la jetée, la montée, la pâtée ou la portée. 5 الكلمات حنا خصنا نحفظوهم مزيان حيت حنا القاعده شنو كتقول ملي تشوف لو مو كيتسالى بالتي ولا بالتي خصنا نعملو واحد او اكسون. ولكن كاين هاد 5 الكلمات اللي في الكا اكسيبسيونيل خصنا نعقلو عليهم ونحفظوهم. لا ديكتي لا جوتي لا مونتي لا باتي ولا بورتي ساهلين باش يتحفظوا ملي كنشوفوهم كنعملو دوبل او. غنمشيو الحاله اللي كنعملو فيها دوبل او. عندنا دي نومبر نون féminins se terminant par le son et s'écrivent كيفاش كيتكتبوا avec double e. Exemple la vallée ما كتقاداش بالتي ومن لا double e. La fée l'allée. وعندنا exception لاكني يعني واحد بالشباب ولا كلي هي ديجا شنو هنايا هي المفتاح لا كلي. يعني هاد الكلمات هادو واخا ما كيتقاداوش بالتي واخا ما كيتقاداوش بالتي كنعملو فيهم غير واحد او ما كنعملوش جوج. اذا هاد الكلمات جوج كلمات هادو حتى هما خصنا نعقلو عليهم. ودابا غادي ندوزو لا باج 21 صفحه 21. عندنا جو مونطرين dans chaque phrase complète chaque mot avec et ou et. D'accord غادي نكملو دابا يا ب يا ب عندنا les enfants sont en bonne santé. شنو كتشوفوا معايا هنايا؟ كاينه تي ها هي. هنايا عندنا تي كاينه ديكتي هاد تي. لا شوسي ما كايناش. الوغ شنو غادي نكتبوا حنايا؟ عندنا لا سونتي كتقادا بالتي اذا غنعملو او اكسون وحده. جي وفير لا مواتيي او اكسون وحده او اكسون. لاغيني هي العنكبوت هذه هي لاغيني double E. L'enseignante a proposé une dictée. هاد لو مو ديكتي كاينه في لو كا اكسيبسيونيل. هذا من ديك 5 الكلمات اللي خصنا نعقلو عليهم اللي قلنا واخا كتقادا بالتي خصنا نعملو جوج ديال او. ها هي les passants circulent sur la chaussée double E هنايا. Récris les noms avec et ou et puis classe-les dans le tableau. عندنا une acné. هاد الكلمه هادي اللي عقلتو كاينه في لوكا اكسيبسيونيل هذا. ها هي واخا فيمينا وما كتقاداش بالتي وماشي من ديك لي 5 مو ديال اكسيبسيونيل وانما كتكتب غير بواحد او. غنكتبو او اي لا شوسي دوبل او. لاميتيي كتقادا بالتي اي
نعملو اي. لا ديكتي هادي كاينه من الكا اكسبسيونيل. اي لا بونتي كتقادة بالتي نعملها اي. لا بونسي l'utilité une journée. دابا غادي نكلاسيهم في الجدول اللي كيتقاداو بدوبل او. هي لا شوسي، غادي نكتب لا شوسي. لا ديكتي، وعندي لا بونسي، وعندي اون جورني. واللي بقانا غادي نكتبو في هادي اللي كيتقاداو ب او. عندنا اون اثنين. لاميتيي صداقة. عندنا لا بونتي، وعندنا l'utilité. D'accord? Je m'évalue. Complète avec et ou et. غادي نكملو يا ب et ولا ب et. L'activité كتسالب t. La majorité عندنا la santé حتى هي la majorité. La nuit la jetée. D'accord? دابا غادي نكملو. L'activité كتسالب t إذا e وحدة. L'activité sportive est importante pour la santé. يعني التمارين الرياضية مهمة للصحة. La santé هي الصحة. La majorité الأغلبية des élèves ont bien profité de la randonnée. أغلبية التلاميذ يعني بروفيتاو من la randonnée من الخرجة. La majorité e accent. La randonnée double e. Elle a réservé une nuit T واحد الليلة dans ce hôtel situé dans la vallée double e. Au cours de la journée double e, on s'est promené sur la jetée. هاد la jetée كاينه من ديك لي 5 mots في الكا اكسبسيونيل. اذا غادي نعمل جوج ديال او. داكوغ. دابا غادي نشوفو l'exercice 2. Donne le féminin, le nom féminin qui correspond à chaque verbe. عندنا monter كيعطينا لو مو. لو نون اللي ماجي منو هي لا مونتي. لا مونتي، ولكن لا مونتي راه كاينه من ديك لي 5 مو في الكا اكسبسيونيل. الوغ غنعملو او اكسون او. بونسي سي لا بونسي. l'arrivée. La dictée, le verbe dicter, la dictée. Entrer, l'entrée. 3. Trouve deux noms féminins en et deux noms féminins en double e accent e. يعني غنلقاو جوج كلمات فيهم e وجوج كلمات اخرين فيهم double e. شنو غادي نبداو؟ غادي نقولوا جوج الكلمات اللي فيهم او اكسون وحده. غنقولوا لا كونتيتي الكميه. لا كونتيتي. لا كونتيتي. غنقولوا efficacité. efficacité هي فعاليه. efficacité. efficacité. دابا غادي نكتبو جوج كلمات اي هادي. غادي نقولوا لا شوميني. لا شوميني هي المدفأة. لا شوميني. كلمة أخرى نقولوا لا فومي. لا فومي.